السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ آہدے سو بھئی تتے آلے کݙے ڳئے؟ تتے آلے ڳئے ہاسے ٹیوب ویل تے، ٹیوب ویل کوں چلاوݨ ڳیا میں، یونٹ ونڄ لکھن، یونٹ لکھ تے کیوں ونواڑ ساݙے سکدے پئن، پاݨی لیندے ہاسے۔ حسن شاہ پچھاں آندا پئے کہی چا تے، پتہ کرݨ بھئی کتنی دیر تھی ڳئی تے بھئی آئے نہیں۔ خیر ہووے سائیں۔ پاݨی کوں چکر لاوݨ بس میں پاݨی ݙیہدا نا، ماشاءاللہ کھالا کھٹا ہوئے، پریشانی کائنی پاݨی لڑھݨ دی۔ تے حال سݨا، کیویں پاݨی پڄ ڳیا؟ اچھا، اے کوئی جھارا شارا لڑھدا پئے، کوئی بند کیتا ہی۔ ایکوں ݙیکھ۔ پتہ تے نہیں چلدا جی۔ چلو چل۔ ہیں؟ ہاں، ݙیہدے پئے وے، میں تھوڑی دیر تھی ڳئی، میں ٹیوب ویل توں واپسی جو نہیں آیا تاں جوان پچھوں بھڄے آکھے بھئی پتہ کرو۔ جلدی جلدی مارو ساݙے چینل کوں سبسکرائب تے ول کریں ویڈیو شروع۔ ویڈیو، اے ݙیکھیں کیا ہے، تلی کوں پاݨی لایا نے، ہیں؟ اے ݙے، ویور تہاکوں ٻئی ڳالھ ݙساں، لوگ پتہ کیا کریندن؟ تلی ہالی ہݨ رلائی نے، تلی کوں پاݨی ٹھوک ݙتے نے۔ تے لیکن او زمین جیڑھی ہے نا جکڑ ڳئی ہے، یعنی کہ او کیویں آہدن نا، کوئی چیز جیویں، ہاں، سیٹ مار کے مضبوط تھی ڳئی، اے تلی نکلدی نہیں پئی۔ اے ݙیکھو تلے بالکل زمین ایویں کھنڈر بݨی پئی ہے۔ اے چار چار ٻوٹے ہن جیڑھے اے ہن سائیڈاں توں، اے یعنی کہ کھالے دے نال ہی ہے۔ پر ہاں، بالکل کشا ہی کائنی، بالکل کشا کائنی۔ بس ڳالھ پتہ کیا ہے، انہاں کوں حالانکہ مشورہ ہی کیتے نے، آکھے نے، اساں آکھے ہمسائن بھئی پاݨی نہ لاؤ، حالی کوئی فائدہ کائنی۔ جیڑھی زمین نرم ہے، اوکوں تاں چلو پاݨی لاون، او ول وی جیڑھا نا تقریباً ٹھیک تھی ویندی ہے۔ اے زمین سخت ہے، سخت دی وجہ توں یعنی کہ نہ تلی جتھے کتھے آئی او رک ڳئی ہے۔ اللہ پاک بارش ݙے ݙیوے تاں ول رحمت دے یعنی کہ نا۔ ݙے ݙیوے بارش دی، بارش آ ونڄے تاں بارش سویں تاں موج کائنی نا۔ زمیناں سڑیاں پئین، اللہ پاک رحمت ݙے ݙیوے، او ٹھیک ہے۔ کیا مسئلہ ہے تیرے کول؟ ٹکا نہیں ٻدھیندا پاݨی ہے کہ لوڑھی کھڑوتے ہیں؟ خیال کر یکا یعنی کہ نا۔ صرف کیا ہے، ایہو اے کھالا ہی کائنی کھٹا ہویا نا، پاݨی ہیں وجہ توں لپریندا پئے۔ تلے وچ پیر مار، حالی پاݨی نکلدا پئے۔ آرام نال، آرام نال چھنڈکا نہ اݙا۔ تلے مارے نہ ہوں۔ اتھے کر روݨ ہے۔ تلے روݨ اچ، حالی روݨ اچ مار۔ تلے جھکا، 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 جھکا۔ چل ہݨ کھالے اچ مٹی پاٹ تے لا۔ کھالے اچ مٹی پاٹ تے نا ول لا۔ ٹکر لوڑھی کھڑوتے۔ پاݨی یعنی کہ نہیں کھیلیں جاندا پئے واݨاں دے وچ۔ میں کہ پہلے ایں کر نا۔ اے بند کر، پہلے گھاہ پیچ ونڄے تے ول اوندے توں بعد واݨاں اچ پاݨی لڳسی نا۔ تے او جوان پاݨی لوڑھی کھڑے، پاݨی نہیں او تھیندا پیا جوان کول ٻدھیندا۔ حالی وی پاݨی آندا پئے۔ بابا، توں کݙے آ ڳیا گرمی بلاں دے وچ؟ ہیں، تساں پاݨی ݙیکھݨ آئے وے؟ چلو ونڄو، تساں گھر ونڄو، ایویں کرو، میرے واسطے پاݨی تے گھن آؤ ٹھڈا۔ ہاں، ونڄو۔ بس کرو۔ ونڄو، پاݨی گھن آؤ ٹھڈا۔ جلدی آؤ۔ ہاں، جلدی آؤ۔ ہاں سئیں، کیا مسئلہ ہے ہݨ؟ میں کھاد گھنݨ ونڄݨی تے ہے، حالی ہے دیر، تے توں ہݨ کݙے وینا ہے؟ او تاں ٹھیک ہے، آیا ٻیٹھا ہے۔ توں ہݨ کݙے وینا ہے؟ یار، او تیݙی ڳالھ ٹھیک ہے، توں ونڄ، میں اے نہیں رکینا، ہے پچھلا ٹائم۔ گھنٹے دے بعد بھاویں 2 گھنٹے لاؤ، او ڳالھ کائنی، ڳالھ اے ویندی پئی، پچھلا ٹائم ہے۔ تے مارکا او ول جیڑھا نا اڳوں کھڑا ہونا نا، پلیٹ فارم موٹر سائیکل ہے تے ول کوئی مسئلہ بݨ ونڄے تے ول۔ اللہ خیر کرے جی، کوئی نہیں۔ ہیں؟ اللہ خیر کرے جی، کوئی نہیں۔ ہاں، اے ݙیکھ گھن والی جان ول، اڳاں اپݨی ٹینشن توں آپ بھگتاویں، میں کوئی ایں چیز دا کیوں اڳاں ول او تیکوں پتہ ہے اس ٹائم تتے ٹھڈے والا ہوندے نا تے او آ تے کھڑے ہوندے۔ تے ہیں وجہ توں ول اے ہݨ 4:15 تھی ڳئے۔ 5 وڄے آویسیں؟ کوشش کریساں، آویساں 5:15۔ ہاں، ونڄے کیوں میں ایہو کر کھاد گھنݨ ویسے ول گھاہ کوں جو پاݨی لائی کھڑے، گھاہ کھاد نہ لاؤں تے ول چس کینا آسی۔ ٹھیک۔ تے ٻیا کوݨ ویسی؟ کوئی نہیں ویندا۔ رلے کوئی نہیں ویندا؟ کوئی نہیں۔ جیڑھے ݙو ݙو چار چار فالشے لڳدن، توں تازے پٹ تے کھادیاں رکھدا۔ ہیں؟ کیا وجہ؟ ہیں؟ اے حالت ݙٹھی وے سئیں جوان دی۔ او ٻوٹا نال جیڑھے لڳدن نا، ݙو ݙو چار چار لڳدن داݨے فالشاں دے، او تازے جوان پٹ تے نا کھادی رکھدا۔ یار کوئی ایویں کر، ساݙے واسطے بھی لپ کھڑائی تے کیتی کر، چلو بھئی اساں بھی کھا سڳنے۔ کوئی نہ، اے جے ویلے ٻاہر نکلدا ہے، پہلے فالشاں دے ٻاہروں ولدا ہے، آہدے فالشے پہلے میں کھا گھناں۔ اڄ چوتھی ݙیہاڑ ہے تے طبیعت خراب ہے، اتنی طبیعت خراب ہے کہ ݙاڈھی۔ حسن شاہ میکوں اڳے آہدا پیا ہے بھئی تساں نہ آؤ، میں آپ وینا پاݨی دیر۔ میں کہ نہیں یار، میں ایویں گھر پیا نہ رہواں، میں وینا یونٹ شونٹ ݙیکھدا ہاں، یونٹ ݙیکھ تے ٹیوب ویل چلینا، اڳوں پاݨی توں سنبھالیں تے پریشان نہ تھی۔ حسن، توں ہݨ ایں کر گھر آ، او مال کوں چھاویں ٻدھ، انہاں کوں پہلے بھوں شوں پا تے بعد جیڑھا نا آ بھڄ آ۔ کوئی فالش چݨے نہیں؟ تساں کݙے آ ڳئے وے؟ فالش نہ پتہ ہے، فالش دے وچ۔ ہیں؟ پاݨی ودا، پاݨی۔ کیا شے ودا ہے؟ سپرے کئی وے نا۔ ہیں؟ سپرے۔ ہاں، سپرے کیتی آئی فالشاں دے۔ چلو، ہک منٹ پراں تھی۔ نہ کھوائے۔ اچھا، نہیں۔ فالشاں تے کوڑے فالش۔ میݙا سوہݨا مٹھا پتر آیا ودا ہے، آہدے ابو فالش نہ کھوائے، فالشاں تے سپرے کیتی آوے نا۔ ول او جیڑھا نا کوڑے تھئے کھڑن نا تے فالش نہ کھوائے، میں کہ نہیں کھانے۔ اچھا، ہک منٹ بھائی، ویور ڳالھ اے ہے، ویور ڳالھ اے ہے، اللہ خیر کرے، دعا کریسو۔ ہک پریشانی آ بݨی ہے، وݙی ساری پریشانی ہے، حالی بیان نہیں کر سڳدے۔ کیڑھی وݙی ساری؟ او ہے وݙی ساری پریشانی۔ تے دعا وݙی ایس پریشانی۔ ہاں، ہک منٹ چپ تاں کر نا۔ ویور دعا کرائے، اللہ پاک چنڳی کرے، ساݙی او پریشانی اللہ پاک خیر نال نبھاوے۔ تے لیکن بڑے پریشان تھئے ٻیٹھے۔ ابو، پا۔ اچھا، میں اس واسطے تہاکوں ویور آہدا پیاں، ڳالھ اے ہے، دعا کریسو، تہاݙے نال شیئر کریندے پئے نا۔ ہݨ تاں ہک منٹ تاں بابا کھڑ، ول جا، آئے تے ڳالھ تاں کرݨ ݙے۔ اچھا، تے دعا کریسو، پریشانی اللہ پاک یعنی کہ نہ کہیں نہ کہیں ٹالے، اللہ خیر کرے۔ تے بہرحال ہے۔ او کیا شے ہوندی ہے؟ کیا شے ہوندی ہے؟ چلو تساں ݙسو کیا ہے؟ او کیا شے ہوندی ہے نا؟ کیا شے ہوندی ہے؟ او پریشانی ہوندی ہے۔ جی، او پریشانی تاں ویوراں کوں آہدا ٻیٹھاں بھئی دعا کرائے، پریشانی اللہ پاک یعنی کہ نہ ٹالے۔ اللہ پاک ݙیوے۔ اللہ پاک پریشانی ݙیوے۔ ݙیوے۔ ݙیوے ٹالے۔ ٹالے ݙیوے۔ ہیں؟ ٹالے ݙیوے۔ اچھا، چلو بھئی ٹال ݙیوے۔ اللہ پاک بھئی یعنی کہ نہ پریشانی ویور ݙیہدے پئے وے۔ دعا کریسو، ضرور دعا کریسو۔ شرگل، شرگل آپ ہی آئی ٻیٹھی ہے۔ تے دعا کریسو اللہ پاک پریشانی یعنی کہ نہ دور کرے تے مسئلہ حل ساݙا تھی ونڄے۔ تے پہلے تہاݙے اڳوں بیان کر نہیں سے سڳدے، میݙی ہیں وجہ توں طبیعت وی ہیں وجہ توں خراب ہے۔ تے ول جے اگر مسئلہ حل پریشانی دور تھی ویندی تے اڳلی ویڈیو وچ تہاݙے نال حال حویلہ کریسوں۔ دعاواں یاد رکھیسو، اجازت چاہنے۔ دعا لازماً کریسو، ضرور دعا منگسو۔ اساں تہاݙے واسطے ویورو ضرور دعا کرینے، ہر بھرا، ہر دوست، ہر مسلمان واسطے۔ جتھے پیر ہووے اتھے انشاءاللہ خیر ہووے۔ تے دعاواں یاد رکھیسو۔